Nos buts d'application permet d'assurer la communication avec de nos clients en temps réel. On peut aussi rappeler un événement, effectuer des sondages d'opinion, promouvoir un offre, diffuser instantanément des informations urgentes. Nos objectifs, gérer la gestion du système de la base de données des clients et permettre de envoyer des SMS et des emails. L'architecture de nos applications, d'apprendre l'interface de nos applications, le message va dirigé sur le réseau internet au serveur, on utilise le serveur ActiveXpert, puis le reçoit de nos messages sur le téléphone mobile. C'est-à-dire email ou email, est l'un des services les plus couramment utilisés sur Internet. Permet à un expéditeur d'envoyer un message à un prédestiné en utilisant l'Internet. L'architecture de l'email au domaine de l'envoiement réseau. On utilise le protocole SMTP pour l'envoi. Les emails. C'est un protocole standard qui fonctionne en mode connecté, encapsulé dans une trame TCP/IP, permettant de transférer le courrier d'un serveur à un autre en connexion point à point. On utilise le port 25 qui est le port de libération, qui est appelé 586. Le langage pour travailler cette application, le langage VB.NET et la base de données MySQL WordPunch. مش طالبين برشا معناها اللي فاكيت اللي مش قدم البروجي قدمت عندي البروجي نتاعي سي لوجيسيال دو جيستيون دو بي كي بيرمي دو جيري لي بريم لي امبو لي كونجي بايي و لي دوكومون ادمينستراتيف او نيفو دو من البريم و الامبو و الواحد باش يعمل جيستيون دو بي بلتان دو بي كي بيرمي دو كالكولير سالير نتا بايي الكونجي هذيا باش يخليك باش يكون اوكي باش يكون اسهل يكون اوتوماتيزي باش يولي اوتوماتيزي باش حتى باش يولي اقل بيرد دو تون سيكوريزي اكثر موان ديغور باللوجين نوت باس الفينانسيير نجم يجيري لي البريم البريم في افيشي وموديفي سوبريمي لي سي لو مينيم تاع جيستيون دي بي البريم سي موديفيكاسيون افيشاج سوبريسيون
au niveau des primes, كيف كيف في الامبو في الكونجي بيني في لي كونجي باش يكون اسهل. عملت لي 12 موا كل موا وحده اسهل على من بعد فما لي دوكومون ادمنستراتيف باش يعمل لي سيرتي كونترا certificat ou le reçu. Ben. Ou toujours ajouter modifier supprimer. Alors, mais أكون لسنا لوجيسيال دو ستوك اللي هو دان لي سالير نعرف لي سالير نعرف كلكا شاكا وقتاش ساون بخي نعرف لي دوكومون دو كونترا عندي ديجا كانت سور انترفاس ما عادش نتعامل انا مع لي سكريتير وباش نستغنى شوية على لي على لي بابي وعلى لي بوشيت تولي عندي جيستيون بيان. هذا مثلا احنا اللوجيسيال هذا لقينا مثلا التسويق لا كوميرسياليزاسيون نتاعو لشكون للناس اللي عندهم شركات تلم اكثر من عضو واكثر من طرف يخدموا معاها اللي تحب تعملهم جيستيون صحيحه في اطار حتى مع القباضه تولي فما معناها فما شفافيه اكثر بالضبط. تنجم تقدم لوجيسيال هذا باش يكون في مثلا مازال لي تاب نتاعو باش تزيد يتعاود تخدم على لي بورتابل باج بار اكزومبل. انا عندي ايفون يولي فيه دي زابليكاسيون يعني مش ولي انا مثلا عندي شركه او ما او بيرو او كان كان في السويسي نجم من سوسه من تونس فيا ابليكاسيون موبيل نطلع على كل لي موفمون نتاع لي لي ترافايور الفلوس داخله خارجه بور لي ترافايور سي سا سو لي سي سي تري انتريسون اي ميرسي بور الكونتينيتي. بون هذايا تنجم تقول سي لا جيستيون كلاسيك ما فيهوش ان غران اسبي انوفون. يكون جي افيك لي زوتي دو كوميونيكاسيون تنجم تكون فيه شويه انوفون. بالضبط هو هذا هو الاضافه نتاع الانوفاسيون. انك تو كونترول ا ديستونس دو لا او تو اي سو كي سباس اون تون ريال. C'est l'innovation la plus importante. Mais non, ce n'est pas le seul. Il peut être aussi sur le web. Maintenant, il est local, un logiciel local. Il n'est pas encore... Mais sur le web, c'est GRH. Non? Non, moi je suis en France et ma société en Tunisie. Oui, les outils informatiques, c'est ça. هو في لي ريسيكلاج نتاع لي بروجي بور اتر ان بروجي انوفونت باش يلقى اكثر تسويق سي سا سي لو ريسيكلاج دو سو بروجي لو ديفلوبي انكور اي ايفوليتيف بالضبط.